السلام عليڪم منهنجي ڀائرن، ڀائرو، وڏا ننڍا سڀ جيڪي منهنجي لاء اڄ گڏ ٿيا آهن ۽ جيڪو مون سان گڏ هليو آهي ان قافلي ۾، سڀن کي سلام چوان ٿو ۽ توهان جي محبتن کي ڀليڪار ڏيان ٿو. توهان جي مهربانيون آهن، توهان مون کي ايتري موٽ ڏني آهي، ايتري محبت ڏني آهي ۽ انهي محبت جي صدقي مان توهان سان وعدو ڪيان ٿو، هنن کي نه ڇڏندس ۽ انشاء الله، انشاء الله عدالت عظميٰ ۾ عوام جي وچ ۾ آڻيندس ۽ توهان جي ووٽ سان چونڊي کان پوء هنن جي وچ ۾ بيهاري ڏيکاريندس ته مان ڀٽو جو ورڪر آهيان، مان پيپلز تحريڪ جو ورڪر آهيان، عبدالستار بخاري جو ورڪر آهيان، بخاري خاندان جو ورڪر آهيان، نه ڇڏندس ماڻهن کي. جيئي ڀٽو!